بۈگۈن چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2008-يىل، 2008-يىل، ۋاي، كاللامدا كەتتى، كەچۈرۈڭلار. 2024-يىل 8-ئاينىڭ 14-كۈنى، ۋەتەندىشىم. 8-ئاينىڭ 14-كۈنى، ۋەتەندىشىم. يېقىن تور بېتىدە ۋە ياكى ئۆزىنىڭ تور بېتىدە لېكسىيە سۆزلەۋاتقان فىزىكا پەنلىرى بويىچە دوكتور ئۇنۋانىغا ئېرىشكەن ئەركىن سىدىق ئەپەندى 8-ئاينىڭ 10-كۈنى بىر لېكسىيە سۆزلەپتۇ، ۋەتەندىشىم. بۇ لېكسىيەدە، مەسىلەن، قۇرۇلتاي، ئۇ بۇ كىشىلەر توغرىسىدا توختىلىپتۇ. ئاخىرغا كەلگەندە، ئۇيغۇرىستان دېمەيمىز، شەرقىي تۈركىستان دەيمىز، شەرقىي تۈركىستان دەيمىز، ئۇيغۇرىستان دېمەيمىز. ئۇيغۇرىستان دېيىش ئۈچۈن، نېمە شەرقىي تۈركىستان دېيىش ئۈچۈن كەلگۈسىدە خەلقنىڭ ئالدىغا تاشلايمىز. پالان پىشمەت، پالان پىشمەت، بۇ بەلكى ئەپەندى سېنىڭ ئۆزۈڭنىڭ كۆز قارىشى كېتىۋەرسۇن. خەلقنىڭ ئالدىغا تاشلايمىز. خەلق دېگەنگە بىر تەبىر بېرىۋەر، دوكتور ئەپەندى، بىلدىڭمۇ؟ خەلق ئەگەر بىر نەرسىنى ئاڭقىرالىسا، چۈشىنەلىسە، ئۇ خەلق. ئەگەر بىر نەرسىنى ئاڭقىرالمىسا، چۈشىنەلمىسە، قوينىڭ پادىسى. ئەمما چۈشىنىپ قوي. شۇڭا بۇنداق خەلقنىڭ ئالدىغا قويىمىز، خەلق بىر نېمە دەيدۇ، ئۇ دەيدۇ، قۇرۇق گەپ. بۇنىڭدىن مىلادىدىن بۇرۇنقى 3-ئەسىرلەردە، 2-ئەسىرلەردە ئۇيغۇرنىڭ خانى، خاقانى ئوغۇزخان قۇرۇلتاي چاقىرىپ، ئۆزىنى خاقان دەپ ئېلان قىلدى ۋە ئۆزىنى ئۇيغۇر دەپ ئېلان قىلدى. مانا مۇشۇ كۈندىن ھېسابلىغاندا 2000 يىلدىن ئارتۇق ۋاقىت ئۆتتى. سەن يەنە بۇنى قايسى خەلقنىڭ ئالدىغا قويۇپ، ئۇيغۇرىستان دەيمىزمۇ، شەرقىي تۈركىستان دەيمىزمۇ دېگەن ئىسىمنى مۇھاكىمە قىلماق كېچىكىپ قاپسەن، ئەپەندى، يا؟ 2000 يىل كېچىكىپ قالدىڭ، ھا؟ شۇ ۋاقىتتا بولساڭ سەن ئوغۇزخاننىڭ قۇرۇلتىيىغا قاتنىشىپ، ياق، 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 تۈركىستان دەيمىز، ياق، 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 شەرقىي تۈركىستان دەيمىز دېگەن بولساڭ، ئۇ بەلكى ئاقار. شۇ ۋاقىتتا سەن ئوغۇزخان قۇرۇلتىيىغا بۇنى ئوتتۇرىغا قويۇشۇڭ كېرەك ئىدى. 2000 يىلمۇ كېچىكىپ قالىدىغان ئىش بولامدۇ؟ نۆۋەتتە ئۇيغۇرغا قارشى تۇرۇش، ئۇيغۇرنى يوقىتىش، ئۇيغۇرنى خۇنۈكلەشتۈرۈش، ئۇيغۇرنى چاكىنىلاشتۇرۇش، ئۇيغۇرنى يەر شارىدا يوقىتىش خىتايدا، خىتاينىڭ سىياسىي ھەرىكىتى بولۇپ داۋاملىشىۋاتىدۇ. چەت ئەلدە خىتاي جاسۇسلىرىنىڭ سىياسىي ھەرىكىتى بولۇپ داۋاملىشىۋاتىدۇ. بىر مىللەتنىڭ ئىسمى تۇرسا، بىر مىللەت ئۇيغۇرنىڭ ئىسمى ئۇيغۇر دەپ تۇرسا، ئۇنىڭغا باشقا ئىسىمنى ئەكېلىپ قوشۇۋېلىش، باشقا ئىسىمنى ئەكېلىپ ئۇنىڭ يەنە ئىسىم قىلىپ قويۇش، بۇ چېكىدىن ئاشقان زوراۋانلىقتۇر. ئانا-مانانىڭ ھەققى يوق. مەن دېدىم، ستالىن قويدى بۇ ئىسىمنى. ستالىن مۇشۇ تۈركىستان دېگەن ئىسىم بىلەن ئۇيغۇرنى يوقاتماقچى بولدى. شۇڭلاشقا ئىككى قېتىم دۆلەتنىڭ نامىنى تۈركىستان دەپ قويدى. ستالىن ئوتتۇرا ئاسىيادا ئىككى مىللەتكە قارشى تۇردى. بىرى تاتارلار. تاتارلار موڭغۇللار بىلەن بىرلىشىپ، رۇسىيە دېگەن بۇ مەملىكەتكە بىر ھېسابتا 240 يىل، بىر ھېسابتا 280 يىل ھۆكۈمرانلىق قىلدى. شۇڭا رۇسلار تاتارغا قارشى تۇردى. رۇسلار ياكى رۇسىيە، چار رۇسىيە كېيىنكى ستالىنغىچە ئۇيغۇرغا قارشى تۇردى. مەقسەت پەقەتلا بىر ئىدى. پەقەتلا بىر ئىدى. ستالىن ئېھتىمال ئۇيغۇرلارنى ھونلارنىڭ ئەۋلادى دەپ قارىدى. ياكى ئۇنىڭدىن باشقا سەۋەب خەلقئارا سىياسىي سودىغا سېلىش ئۈچۈن ئۇيغۇر قۇرۇۋاتقان دۆلەت قۇرۇش پائالىيەتلىرىگە بۇ دۆلەتنى مەجبۇرلاپ، بىرىنچى قېتىم 33-يىلى ھەم ئىككىنچى قېتىم 44-يىلى ھەم شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى ستالىن تاپتى. ئاخىرى نېمە بولدى؟ سېتىۋەتتى دېدۇققۇ. بۈگۈن سەن تۇيۇقسىزلا بۇ شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان توغرىسىدا سۆزلەيدىغان بولۇپ قاپسەنغۇ. نۇرغۇن سۆزداشلىرىڭنىڭ يېرىمىنى ئاڭلاپ، يېرىمىنى ئاڭلىماي تاشلىۋەتكەنتىم، ئەركىن سىدىق ئەپەندى. بۇ يەردە مەن دىققەت قىلىۋاتقان بىر نۇقتا، زادى بۇنىڭ سۆزىدە نېمە؟ چۈنكى بەزىدە يالغان سۆزلەيدۇ دېگەن گەپنى ئوتتۇرىغا چىقارغان ئىدى. راست يالغان سۆزلەمدۇ، يالغانمۇ دەپ مەن كۆزىتىپ كەلدىم. ھەقىقەتەن يالغانچى ئىكەنسەن، ئەركىن سىدى. بۈگۈن سەن ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستان دېگەن ھۇجۇم بىلەن چىقتىڭ. مەقسىتىڭ خىتاي بىلەن بىر ئېقىمدا بۇلغىنىش ياكى بىر ئېقىمدا ئېقىش. چۈنكى ۋەتەندە خىتاي ئۇيغۇرغا قارشى تۇرۇۋاتىدۇ، چەت ئەلدە ئۇنىڭ جاسۇسلىرى ئۇيغۇرغا قارشى تۇرۇۋاتىدۇ. سەن بۈگۈن بۇ قاتارغا قوشۇلدۇڭ دېگەن گەپ. مەرھەمەت، قارشى ئالىمىز. ئەركىن سىدىق ئەپەندى، يالغان دېگىنى نېمە؟ مەسىلەن، ئۇيغۇر دېگەن ئىسىم يوق ئىدى. ئۇيغۇر دېگەن ئىسىمنى ئامېرىكىدا ھېچكىم بىلمەيتتى. ئۇيغۇر دېگەن ئىسىم يوقتى، ئامېرىكىدا ئۇيغۇرنى ھېچكىم بىلمەيتتى. شۇنداق. بۇ نۇرغۇن ئادەملەر بىلمەيدىكەن مۇشۇ ئىشلارنى. نېمىشقا ئامېرىكا قوشما شتاتلىرى بىر مىللەتنى بىلىدۇ؟ نېمىشقا ئامېرىكا قوشما شتاتلىرى بىر مىللەتنى بىلمەيدۇ؟ مۇشۇ جەرياننىڭ ئۆزى ئىنتايىن مۇرەككەپ جەريان. سەن نېمە دەپسەن ھېكايە توقۇپ؟ مەن يېقىندا بىر ئامېرىكىلىق دوستلار بىلەن سۆھبەتتە بولۇپ قالدىم. ئۇلار ماڭا سوئال قويدى. ئۇلارنىڭ قويغان سوئالىدا، ئۇيغۇر دېگەن نېمە؟ ئۇيغۇر دېگەن كىم؟ ئۇيغۇر دېگەن يەيدىغان تاماقمۇ؟ ئۇيغۇر دېگەن كىيىدىغان كىيىممۇ؟ دېدى. يالغان سۆزلىمە، ئەركىن سىدىق. سەن ئولتۇرغان سورۇندا مۇنداق گەپ بولمايدۇ، بولۇنمايدۇ. ھەم سەن ئۆزۈڭ دېدىڭ، ئامېرىكىلىقلار ئۇيغۇرنى بىلمەيدىكەن دېدىڭ. بىلمەيدىغان ئۇيغۇر توغرىسىدا ساڭا سوئال قويۇپ يۈرۈشنىڭ ئامېرىكىلىقنىڭ ھېچقانداق زۆرۈرىيىتى يوق. دېمەك، سەن بۇنى توقۇپ چىقاردىڭمۇ؟ ياق. بۇنىڭ ئەسلى نۇسخىسى، ئەسلى ۋارىيانتى قانداق؟ ئاڭلاپ قوي، ئەركىن سىدىق. بۇلامدا 2000-يىلى 3-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى سېناتورلار ۋە ئاۋام پالاتالار 15 كىشى، 15 نەپەر كىشى قاتناشقان ئۇيغۇر ۋە رابىيە قادىر مەسىلىسى توغرىسىدىكى گۇۋاھلىق بېرىش، گۇۋاھلىق ئېلىش يىغىنىدا بۈگۈنكى نوپۇزلۇق ئەربابىمىز، دۆلەت مەجلىسىنىڭ نوپۇزلۇق ئەربابى كرىس سمىت ئەپەندى سەھنىدىن چۈشۈپ كېلىپ، يىغىن ئاخىرلاشقاندىن كېيىن، شۇ ۋاقىتتا شۇ يىغىنغا بىللە كىرگەن ھەم يىغىنغا قاتناشقان ھەم شۇ يىغىندا تەرجىمانلىق قىلىپ بەرگەن رىشات ئابباس ئەپەندىگە كرىس سمىت ئەپەندى شۇنداق دېدى: «ئاخشام مېنىڭ ئىشخانامغا دۆلەت ئىشلار كاتىپى ئالبرايت خانىم كەلگەن ئىدى. مەن ئۇيغۇرلار توغرىسىدا يېرىم سائەتتەك سۆزلىدىم. سۆزلەپ بولۇپ، كېيىن ئىنكاسىنى ئاڭلاي دەپ سوئال قويسام، ئۇيغۇر، ئۇيغۇر دەيسەن، ئۇيغۇر دېگىنىڭ نېمە دېگىنىڭ؟» ئىنگلىز تىلىدا قېتىقنى يوگۇر دەيدىكەن، شۇ قېتىق توغرىسىدا گەپ قىلىۋاتامسەن ياكى بىر كىيىم-كېچەك توغرىسىدا گەپ قىلىۋاتامسەن ۋە ياكى نېمە؟ دەپ ئاشۇنداق دېدى. مەن بۇنىڭغا ھەيران قالمىدىم. چۈنكى بىزنىڭ ئۇيغۇر دېگەن بۇ مىللەتنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىگە، سىياسىيونلىرىغا تونۇشتۇرۇشىمىز يېتەرسىز بولدى، دەپ چىرايلىق گەپ بىلەن تاماملىدى. رىشات ئابباس ئەپەندى ماڭا شۇنداق تەرجىمە قىلىپ بەردى. ھېكايە مانا مۇشۇنداق ھېكايە. سەن بۈگۈن بۇ ھېكايىنى ئۆزگەرتىپ، ئەركىن سىدىق ئەپەندى، مەن يېقىندا ئامېرىكىلىق بىلەن سۆھبەتتە بولۇپ قالدىم، ئولتۇرۇشتا بولۇپ قالدىم. ئۇلار ماڭا سوئال قويۇپ، ئۇيغۇر دېگەن نېمە؟ قېتىق دېگەنمۇ، كىيىم-كېچەكمۇ، يەيدىغان نەرسىمۇ دەپ ماڭا سوئال قويدى. نېمە زۆرۈرىيىتى بار، ھەي؟ بېشىڭدا دوختۇر دېگەن كالپۇكۇڭ باركەن، مۇشۇ قالپاقنى ھۆرمەت قىلساڭ، ئۆزۈڭنى ھۆرمەت قىلمىساڭمۇ، بېشىڭدىكى ئاشۇ دوختۇر دېگەن قالپاقنى ھۆرمەت قىلساڭ، بۇنىڭ ئۆزى يوللۇق بولىدۇ، ئەركىن سىدىق. ئوغۇل بالىغا، ئەركىن سىدىق، يالغان سۆزلەش ھەرگىز ياقمايدۇ جۇمۇ. مانا بۇ ئىش، ئۇنى دەيلى. ئىككىنچىسى، يېقىندا پەزىلەتمۇ قايسى بىر خانىمنىڭ ئاغزى بىلەن ئىككى كەلىمە، مەسىلەن، تارىخ دېگەن نېمە، ئەخلاق دېگەن نېمە توغرىسىدا سۆزلەپ ئۆتتۈڭ، ئاڭلاپ باقتىم، باشتىن ئاخىر ئاڭلىدىم. ياخشىسى، ئەركىن سىدىق ئەپەندى، ئۆزۈڭ بىلگەن ساھەدە گەپ قىل. ئۆزۈڭ ئۇقىدىغان، چۈشىنىدىغان ساھەدە گەپ قىل. ئەخلاق توغرىسىدا سەن ياپونىيەدىن كەلگەن ئادەم، ئوقۇپ باقماپسەن-دە، قارا. خىتايچىدا بۇنىڭ ئىسمى شاۋساڭ جۈشياڭ دېيىلىدىكەن. ياپونچىغا تەرجىمە قىلساڭ، بۇ ئىسىمنى بىلەلەيسەن، ياپونچىنى ياخشى بىلىسەن. مۇشۇ ئادەمنىڭ مۇشۇ ئەخلاق، يەنى ئېتىكا نەزەرىيىسى توغرىسىدا كىتابىنى ئوقۇپ قوي. نېمىشقا ئوقۇپ قوي دەپ مەن بۇنى ساڭا مەسلىھەت قىلدىم ياكى ھاۋالە قىلدىم؟ سەۋەبى بۇنىڭ ئىچىدىكى ئۇقۇملار، ئەخلاق توغرىسى كاتېگورىيەلەر ئارىستوتېل دەۋرىدىن تاكى ھازىرغىچە مۇشۇنداق يېتىپ كەلگەن ئەخلاق توغرىسى ئىسىم ۋە كاتېگورىيە، نەزەرىيەلەر. ئەپسۇسكى، ئۇيغۇر جەمئىيىتىدە ھازىرغىچە ئەخلاق دەستۇرى يوق. ئەخلاق توغرىسى سىستېمىلىق بىلىم ئالغان ئۇيغۇرمۇ يوق. مەن يېنىپ چىققىلى 28 يىل بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر جەمئىيىتىدە مۇشۇنداق ئىش يۈز بەردىمۇ بەرمىدى بىلمەيمەن. ئۇيغۇر جەمئىيىتىدە ئەخلاق دەستۇرى يوق. پەقەتلا خۇدا سېنىڭ قولۇڭغا، بىزنىڭ قولىمىزغا تۇتقازغان قۇرئانى كەرىم بىلەن، قۇرئانى كەرىمدىكى سۈرە ئايەتلەر بىلەن چەكلەنگەننى چەكلەپ، قوللايدىغاننى قوللاپ، ئاشۇلارنى ئەخلاق مىزانى قىلىپ ياشاپ كېلىۋاتقان بىر مىللەت. يەنى سېنىڭ بۇنىڭدا خەۋەر تېپىشىڭ قانچىلىك، مېنىڭ بۇنىڭدا خەۋەر تېپىشىم قانچىلىك؟ ئىككىمىز ئىككى يولدىكى ئادەم. ھەرقايسىدا سىياسەت كۆز قارىشىمىز، ئىككىمىز ئىككى يولدىكى ئادەم. سېنىڭ بۈگۈن سىياسەت ساھەسىگە كىرىپ سۆزلەش سالاھىيىتىڭمۇ يوق. مەن ساڭا شۇنى ئۈزۈپ ئېيتاي، سۆزلەش سالاھىيىتىڭمۇ يوق. سەن بىر ساقچىنىڭ ئائىلىسى چوڭ بولغان ئادەم. چۈشەندىڭمۇ؟ سەن بۈگۈن ئۇيغۇرىستان، تۈركىستان دەيمىز، دېمەيمىز دېگەن گەپنى ئاچقان ئىكەنسەن، مەن ساڭا مۇشۇنداق سۆزلەيمەن. سېنىڭ سىياسەت ساھەسىگە كىرىش سالاھىيىتىڭ يوق. چۈنكى سەن بىر ساقچىنىڭ ئۆيىدە چوڭ بولغان ئادەم. مەمەت سەلەي ئاقسۇ ۋىلايەتلىك ساقچى باشقارمىسىنىڭ باشلىقى. سېنىڭ نەسەبنامەڭ مۇشۇنىڭغا تۇتۇلۇشىدىغان، مۇشۇنىڭغا تۇتۇلىدىغان. تۇيۇقسىز، چىرايلىق، ئۆزۈڭچە يۇۋاش يول بىلەن راست سۆزلىسەڭمۇ، يالغان سۆزلىسەڭمۇ، باشقىلار يالغان سۆزلەيدۇ بۇ دېسە، ئىشەنمىگەنتىم، ئەي ئەپەندى. بېشىڭدا دوكتور قالپىقى بولغانلىقى ئۈچۈن مەن ئىشەنمىگەنتىم، بۇ ئادەم يالغان سۆزلىمەيدۇ دېگەنتىم، بۈگۈن ئىسپاتلاندى. ئەنە يۇقىرىدىكى ۋارىيانت ئۇيغۇر توغرىسىدا گەپ، كىرىستوفېر سمىتنىڭ رىشات ئابباس ئەپەندىگە دەپ بەرگەن سۆزى، ھېكايە ئەنە شۇنداق. سەن ئۇنى بۇرمىلاپ، مەن بۈگۈن بىر يەرگە بارسام، بىر ئامېرىكىلىق مەندىن ئۇيغۇر دېگەن نېمە؟ كىيىدىغان كىيىممۇ، يەيدىغان تاماقمۇ دېدى. يالغان سۆزلىمە. ئوغۇل بالا، ئوغۇل بالىغا يامان سەت بولىدۇ. ھەر نەرسە سەت بولىدۇ، ئوغۇل بالا يالغان سۆزلىسە يامان سەت بولىدۇ، جۇما. ئوغۇل بالىمەن دەپ مەيدە ئۇرغان ئوغۇل بالا يالغان سۆزلىمەسلىكى كېرەك، جۇما. مەن شۇنىڭ ئۈچۈن بۇنى دەۋاتىمەن، مانا مانى ئالدىم، مانا ئەخلاق توغرىسىدا. ئەخلاق بىلەن تارىخ، بۇ سېنىڭ ئىشىڭ ئەمەس. مۇنداق ئويلىساڭ، چۈنكى سېنىڭدە بۇرۇن بىلىم دېگەن سەۋىيەدىكى ھېچ نەرسە يوق ئىكەن. مېنىڭ چىرايلىرىم قىزىرىپ كەتتى، ئاشۇ سۆزلىرىڭنى ئاڭلىغۇچە. مەن ئېيتىپ قوياي، مەنمۇ بىلمەيمەن، ساڭا ئوخشاش ئادەم، لېكىن مېنىڭ تۇيغۇمدىكى پىكىر، بۇ تارىخ، ئىنسانىيەت تارىخى 80% بىلەن 90% ئارىلىقىدا ئۇرۇش تارىخىدۇر. بۇ تارىخقا ئەخلاق قانداق مۇئامىلە قىلدى؟ جاۋاب بېرەلمەيسەن، يېشىپ بېرەلمەيسەن، ئەركىن سىدىق ئەپەندى. بۇلاردا سەن شۇ سۆزۈڭدە ھازىر ئىنسانىيەت تارىخىنى پاشۋازلار تارىخىغا ئايلاندۇرۇپ قويغاندەك سۆزلەپسەن. ئەي نومۇس، ئەي ئادەم، ئەي! ساڭا بۇ بەك نومۇس بولىدۇ. سەن بۇ يەرگە نېمە ئىش قىلدىڭ؟ قاياشداشلىق قىلدىڭمۇ، دوستداشلىق قىلدىڭمۇ ياكى يۇرتۋازلىق، مەھەللىۋازلىق قىلدىڭمۇ بىلمەيمەن. سەن ئىنسانىيەت تارىخىنى ئەخلاق-پەخلاق دەپ بۇرمىلاپ ئۇياققا ئاپىرىپ، پاشۋازلار تارىخىغا ئايلاندۇرۇپ قويماقچى بولسەن، ئەركىن سىدىق ئەپەندى. ئۇيغۇر جەمئىيىتى، جامائەت پىكرى، ئۇيغۇر ئىدېئولوگىيە ساھەسىگە بۇنداق سۆز بىلەن كىرمە. بۇنداق سۆزلەرنى ئۇيغۇر ئىدېئولوگىيە ساھەسىگە تاشلىما، ئەركىن سىدىق ئەپەندى. ئارىمىزدا يېتىشىۋاتقان، كېلىۋاتقان ياشلىرىمىز بار. بۇنداق پەلەپەتنىڭ يارىمىغان پەلەپەتىش گەپلەرنى كۆتۈرۈپ، ئېكرانغا ئېلىپ چىقىپ تۇرۇپ، مانا دەۋاتىمەن مەن ساڭا، ئەركىن سىدىق ئەپەندى. بىلەمدۇ؟ بۈگۈن تەبرىكلەيمەن سېنى، ئۇيغۇرنى يوقىتىش پائالىيىتىگە سۆزۈڭ بىلەن قاتناشقان بولساڭ، مەن قارشى ئالىمەن سېنى. سەندەك ئادەملەرنى مىڭى بولسا مىڭنى، مىليونى بولسا مىليوننى قارشى ئالىدىغان ئوغۇل بولىمەن. چۈشەندىڭمۇ؟ سەن شۇڭا ما كىتاب توغرىسىدا، ئەۋۋەل ئەخلاق توغرىسىدا بىر ئىككى كەلىمە ساۋات چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئەخلاق بىلەن تارىخنى، تارىخ بىلەن ئەخلاقنى بىر-بىرىگە بىر يەرگە قويۇپ تەھلىل قىلساڭ بولىدۇ. تارىخنى بىلمەيسەن. بۈگۈن ھازىر ئۇيغۇر جەمئىيىتىدە، ئۇيغۇرلار ئارىسىدا تارىخ توغرىسىدا گەپ قىلسا، نەبىجان تۇرسۇن گەپ قىلسا بولىدۇ. نەبىجان تۇرسۇننىڭ قەلىمى پىشتى، تارىخ كۆز قاراشلىرى پىشتى، نەبىجان تۇرسۇن گەپ قىلسا بولدى. سەن ئارتۇقچە ئادەم. بۇ يەردە سەن ئەخلاقنى ھاقارەتلىدىڭ، تارىخنى سۆزلەپ، تارىخنى ھاقارەتلىدىڭ، ئەخلاقنى سۆزلەپ. مۇشۇ گەپنى سەن ئۇيغۇر جەمئىيىتىگە قويۇپ بەردىڭ. يارىمايدۇ، ئەركىن ئەپەندى. بىر ئوغۇل بالا بولۇپ ياشاۋاتقان، بىر ئوغۇل بولۇپ ئوتتۇرىغا چىقىۋاتقان بىر ئادەم، بىر دوكتور دەپ، يەنى سىياسەت لېكسىيە سۆزلەۋاتقان بىر ئادەمگە ئۇيات بۇ ئىش. بىلمىگەن نەرسىنى كۆتۈرۈپ يۈرۈپ، بىلمىگەن نەرسىنى سۆزلەپ يۈرۈپ، ئۇيغۇر جەمئىيىتىگە تارقىتىش، ئەگەر بىلسەڭ، بۇ سەن ئۈچۈن ئۇيات ئىش، ئەركىن. سىدىق ئەپەندى. بولامدۇ يا؟ بۇنىڭ داۋامىنى ئاڭلايسىز بۈگۈنكىسى. بۇ بىر باشلىنىش. بۇ توغرىدا بۇ لېكسىيەنىڭ داۋامى يەنە بار. مەن شۇ ۋاقىت ساڭا ئەسكەرتىپ، بۈگۈن سۆزلەيمەن دەيمەن. ئاڭلاپ قوي مېنىڭ سۆزۈمنى. بولامدۇ، ئەركىن سىدىق ئەپەندى؟